سلام عليڪ يا حبيب الله وعلي آلڪ و اصحابڪ يا نبي الله. اي هزاران جبرئيل اندر بشر بهر حق سوء غريبان يڪ نظر يڪ نظر فرما ڪه مستغني شوم ز بناء جنس سڀ ڪه شد منظور نجم الدين سگارا سرورس مديني جا گهوٽ سڻ اسان جا سڏڙا اڄ محمد موٽ اسان عاصي سڀ اوهان جي آسري نظر عنايت نگاهي ڪرم يا رسول الله صلي الله او منهنجا سائين هن ڀالاري رات ۾ ڀلائي ڪر منهنجا سائين راڻي وٽئون رات نئون نياپو آيو ڪان پڇان ٿو ذات جيڪي آيا سڀ اڳ جي ويا بس انهي بيت ۾ آسرو آ منهنجا سائين تنهنجي رحمت ۾ آسرو آ سائين. نماڻي نڌر جون اکيون آهن منهنجا سائين پنهنجي شان ڪريمي جي صدقي تڏي تي آيلن سڀني جي پارت هجي. ڀلي رات آ گهرڻ به ڪونه ٿو اچي چوڻ به نه ٿو اچي منهنجا سائين بس سائين سائين پنهنجي شان مطابق سڀني کي جهوليون ڀر منهنجا مال پنهنجي فضل ڪرم ۽ پنهنجي رحمت سان نگذر ڪرم فرمايو منهنجا سائين جماعت جا هم غم قرض مرض درد سڀئي دور فرمايو سائين راضي هجن منهنجا سائين اسان جي لاء اهو ئي کوڙ آهي منهنجا سائين جماعت انهي آسري تي آئي آ ڪا اجازت وٺي ٿي ڪا وڃي ٿي ڪا رهندا منهنجا سائين سڀني جي توکي پارت آهي منهنجا سهڻا اسان کي يقين بس تنهنجي تڏي آياسي سائين تڏي تي آيل کي سڀ بخش ڪري ڇڏيندا آهيو منهنجا سائين تنهنجو شان بلند آهي منهنجا سائين اسان جون جهوليون ڀر اسان جي هي غلامي هي نسبت کي قبول فرمايو اسان جا چٺا نوان ڪر منهنجا سائين اسان کي گهرڻ نه ٿو اچي نه روئڻ ٿو اچي نه عرض ڪرڻ ٿو اچي نه سوال ڪرڻ ٿو اچي ته ڪيئن بادشاهه کان گهربو آ منهنجا سائين اسان نادان ڪملن تي منهنجا سائين تون پنهنجي رحمت جي نگاهه ڀر منهنجا سائين پنهنجي تڏي جو ننگ سڃاڻ منهنجا سائين ٻيو اسان کي آسرو ناجهو منهنجا سائين تو ٻيو ڀروسو نه ڀت هي اکيون اوهان جي آسري منهنجا سائين هي نماڻيون اکيون اوهان ڏي پيون ٿيون نهارن منهنجا سائين توکي واسطو آ تنهنجي محبوب جو توکي واسطو آ اما خاتون جنت جو توکي واسطو آ پنجتن پاڪ جو توکي واسطو آ حسين امام حسين جي پاڪ خون جو منهنجا سائين توکي واسطو آ حضرت پير سائين جو توکي واسطو آ سائين مشن واري سائين اسان سان راضي ٿي منهنجا سائين اسان جي حياتي به وڌاء اسان کي رزق به ڏي اسان کي بلائون به ٽار منهنجا سائين اسان کي ڀاڳ بخت به ڏي اسان کي قلب به نور ڪري ڏي اسان کي زيارت به عطا ڪر اسان تي بخشش ۽ مغفرت به فرماء منهنجا سائين اسان جا دوست سلامت رک اولاد سلامت رک جيڪي نعمتون ظاهري باطني ڏنيون ٿئي سڀ بخشي ڏي منهنجا سائين اڃا وڌائي ڏي منهنجا سائين جيڪي نٿا گهرون اهي به عطا فرماء سهڻي جماعت جو اچڻ قبول ڪر. جيڪا سنگت ڏني اٿئي، جيڪا محبت وارا ڏنا اٿئي، جيڪي پرين پيارا ڏنا اٿئي، جيڪي ٻانهن ٻيلي ڏنا اٿئي، جيڪي قرب وارا ڏنا اٿئي، اهي بخشي ڏي وڏي حياتي، صحت، سلامتي، دوستن جي وڇوڙي کان بچائجانء منهنجا سائين، پرين پيارن جي وڇوڙي کان بچائجانء منهنجا مالڪ، منهنجا سائين، موت ته برحق آهي پر ڪجهه جڳ جيئون منهنجا سائين، محبت ونڊيون، قرب ونڊيون، پيار ونڊيون، سائين جون ڳالهيون ڪيون. بخشش ۽ رحمتون گهرون منهنجا سائين اوچتي جدايون نه وجهجانء منهنجا سائين سڀا جماعت جو خير هجي هجي ٻچن جو خير هجي هجي ننگن جو خير هجي اسان جا سينا سائين جي محبت سان آباد هجن منهنجا سائين روئون ته تنهنجي عشق ۽ محبت ۾ روئون منهنجا سائين اسان جا عرضڙا قبول ڪر اڄ ڀالاري رات اٿئي منهنجا سائين ڀلن جي در تي آيا هون منهنجا سائين اسان سان حساب نه ڪجانء منهنجا سائين. جماعت اها عاجزي، اها نماڻائي، اها هيڻائي، اها ضعيفائي، اها پيش گهڻي پيش پئي آهي. اسان جي هيڻي حال تي رحم فرمائڻ تنهنجو شان آهي منهنجا سائين. اسان انهي اميدن سان وڃون ٿا ته اسان سڀئي عرض سائين کي ڪيا اسان جا سڀ قبول پيا منهنجا سائين. تو سخي جي خزاني مون ڪهڙي شيء جي ڪمي آ منهنجا سائين. تنهنجا خزانا سدائين ڀريل هن. تو آهين ته آواز ڏيندڙ تون آهين. آهين ڪو اڄ وٺندڙ ته ڏيان. آهي اڄ ڪو اگهاڙو ته ڍڪانس. آهي اڄ ڪو بکايل ته بک جي لاهيان. آهي ڪو سڃو ته اڄ ان کي عطا ڪيان. آهي ڪو پري پيل ته ان کي ويجهو ڪيان. هي. اسان پري پيل آهيون اسان کي ويجهو ڪر، اسان اگهاڙا آهيون اسان کي ڍڪ، اسان بکايل آهيون اسان جي بک وڃاء ٻجهاء سائين، اسان مشتاق آهيون تنهنجي ديدار جا پنهنجو ديدار ڪراء، پنهنجو لقاء نصيب ڪر، پنهنجي زيارت نصيب ڪر، اسان جي ايمان کي مضبوط ڪر منهنجا سائين، هاڻي حجابن ۾ نه اچ نقابن ۾ نه اچ منهنجا سائين، هاڻي سائين پنهنجي سهڻي صورت ۾ اچ ته عاشق ڏسي توکي ٺرن منهنجا سائين، اسان کي يقين ايمان حق اليقين عين اليقين اهو عطا فرماء يقين صادق عطا فرماء. اڄ ته محبت جو مزو چکاء منهنجا سائين، پنهنجي مرڻ کان اڳ ۾ پنهنجا ديدار ڪراء. اسان سان پرچ پرين اسان سان اڄ پرچ، اڄ جهولي جهلي آيا هون سڀ جي جهولي ڀر منهنجا سائين. منهنجا سائين، مدرسي سائين ميان سين باشان ميان عثمان قبن جي طرفون ختمو قرآن شريف جو 63 ڀيرا ياسين سوڳوري 1.25 لک درود مديني واري سائينء جي حضور ۾ مرشدن جي حضور ۾ قبول پوي جمله جماعت قاسميه منهنجا سائين انهن جو خير هجي سيٺ حنيف حاجي غني علي اڪبر منهنجا سائين اهل بيت سيد سڀني جي لاء خير جون دعائون ڪاروبار ۾ برڪتون پون عمر ۾ برڪتون پون ٻچن ۾ اولاد ۾ برڪتون پون ڪنهن بخت ڀاڳ بلند ٿين ڪنهن جا محتاج نه ٿيون منهنجا سائين منهنجا سائين 20,000 درود شريف 500 ڀيرا درود تاج منهنجا سائين اهي انهي جي لاء پيش ٿيا آهن ته سائين راضي ٿين ڳوٺ ميردو جماعت قاسميت جي طرفئون راهوجن جي طرفئون منهنجا سائين 13 سورت ياسين 1,00,000 درود قدسي 48,519 درود قدسي 120 درود تنهنجي نا سهڻي نبي سردار جي حوالي درود جو وسيلو وٺي عرض ڪيون ٿا اسان جا گناهه خطائون بخش جنهن جي ڪري هي دوري ٿئي آهي اها دوري دور ڪر منهنجا درود جي صدقي ويجهو ڪر ويجهو ڪر ويجهو ڪر قرب محبت نصيب ڪر منهنجا سائين چهري مبارڪ جي زيارت نصيب فرما هم غم سڀئي دور ڪر جماعت جا عرض هن ڪي دلين ۾ هن ڪي چپن ۾ هن ڪي هٿن ۾ هن ڪي اشارن ۾ هن سڀ تون سڃاڻين ٿو سڀني تي نظر ڪرم فرماء منهنجا سائين يقيناً سڀ حال توکي معلوم آ هر هڪ جي مٿو تنهنجي نگاهه آ منهنجا سائين شل اها نگاهه حياتي ۾ به هجي مماتي ۾ به هجي قبر ۾ به هجي قيامت ۾ به هجي جيئن اڄ پنهنجي جماعت ڪوڙي ۾ ڀاڪر ۾ ڪئي ٿئي. قبر قيامت ۾ به اهو ڀاڪر ۾ هجئون منهنجا اسان جي اسان جي ٻچن جي پارت هجئي خصوصاً منهنجو پرين پيارو دوست ميان عبدالغفار آهي اها منهنجا سائين هميشه سائين جي حضور ۾ محبت ڀريا سلام پيش ڪندو آهي منهنجا سائين عرضدار آهي تنهنجي دروازي پاڪ جو ٻچن سميت انهي مسڪين جي پارت هجئي ٻچڙن سميت سهڻا سيد تنهنجي سام پيا آهيون. اسان جون سامون جهليون ٿئي، اسان جي سام پرتل هجي. اسان کي نه وسارجانء منهنجا سائين، تنهنجا آهيون، تنهنجا آهيون، تنهنجا آهيون منهنجا مالڪ، تون به کڻي فوت فرماء توهان منهنجا آهيو، منهنجا آهيو، منهنجا آهيو ته اسان جي لاء عيد ٿي پوندي منهنجا ته سڄي جماعت جي پارت هجي، هنن جا مسئلا حل ٿين، هنن جون پريشانيون دور ٿين. هنن جون تڪليفان دور ٿين. اي محبت جا سوالي هن، اسان ٻيو ڪو به سوال نه ڪيون، اسان اچون ته محبت جا سوالي هجون منهنجا. اسان جا سڀئي دنيا جا ڪم سڀئي سهڻا ڪري ڏي منهنجا سائين. اسان سڀ تنهنجي حوالي ڪيا. معاملا سهڻا ٿين، پريشانيون دور ٿين، بيماريون دور ٿين، ٻچن جو خير هجي، صحت جو خير هجي، نسبت جو خير هجي. وصلي الله تعالي علي حبيبه سيدنا محمد. لا اله الا الله.